یہ جو کما زنی سے منع کرے گا اس سے ہم کہیں گے ہم تمہارے سر پہ نہیں مار رہے. یہ انداز ہے آپ کے نزدیک دوست؟ ہاں اچھا اچھا انداز کی اب بات آگے. اچھا انداز کی بات بیان کر دوں شہباز صاحب؟ جی کر دیں، مسئلہ نہیں ہے، ہم تو متشدد نہیں ہے اس موضوع پہ، آپ کو معلوم ہے. اچھا چلیں دیکھیں، عوام کے نزدیک انداز کا کیا طریقہ ہوتا ہے. وہ کہتا ہے کہ جو اونچا بولے گا نا وہ کیا ہوگا، جذباتی ہوگا، وہ الفاظ کے معنی کو نہیں دیکھے گی. ٹھیک ہے، حافظ صاحب اونچا بولتے ہیں، ان کا انداز ایسا ہے، لیکن انہوں نے جو بات کی ہے وہ علمی پیمانوں پہ پورا اترتی ہے. ٹھیک ہے، انہوں نے کسی فقیہ کے اوپر نقد نہیں کیا اور جو بھی تھے ان کو بات نہیں کی. رہبر معظم کا آپ اس کے اوپر بیان نکال کے سن لیں. ٹھیک ہے، ہاں ان کا انداز دھیما ہے، انداز دھیما ہے، لیکن ان کے آپ لفظ سنیے گا، لفظ ان کے کتنے باری ہیں. ٹھیک ہے، ان لفظوں میں ان کا لفظ کیا ہے کہ جو بھی ان شاعر کا قمازنی وغیرہ کا دفاع کرتا ہے وہ از لشکر امام حسین نیست، وہ امام حسین کے لشکر میں سے نہیں ہے. ٹھیک ہے، کتنا باری لفظ ہے کہ آپ ان فقہا کو جو قمازنی کا دفاع کرتے ہیں، قمازنی کے استحباب کا فتویٰ دیتے ہیں، آپ اس کو امام حسین کے لشکر سے خارج کر رہے ہیں، یزیدی لشکر میں ڈال رہے ہیں. اصلاً امام از او راضی نیست، امام اس سے راضی نہیں ہے، اصلاً میں اس سے راضی نہیں ہوں. یہ جملے، یہ کتنے خطرناک جملے ہیں. کیا حافظ صاحب نے اپنے بیان میں یہ کہا کہ وہ لشکر یزید میں یا لشکر حسین سے نکل جائے گا؟ کیا حافظ بشیر صاحب نے اپنے بیان میں یہ کہا کہ اللہ کا رسول اور امام اس سے راضی نہیں ہے؟ یہ دونوں جملے نہیں کہے. یہ دونوں جملے کہے ہیں تو کس نے کہے ہیں؟ آیت اللہ سید علی خامنئی نے کہے ہیں. آج بھی ان کا بیان آپ سن کے دیکھ لیں. میں نے روایات میں فکر کی ہے، وہ میں اپنے بچوں سے مطالبہ کروں گا کہ وہ بھی فکر کریں. بہت نادر اور کم روایات ہیں امام حسین کے مصائب کے بارے میں جس میں طریقہ اظہار مصیبت ذکر کیا گیا. بہت کم، بہت کم. ہو سکتا ہے 100 میں 1 یا 200 میں 1، یہ نسبت ہے. ساری روایات میں صرف حکم ہے کہ مصیبت کا اظہار کرو. کوئی ایسی چیز، کوئی ایسی حرکت کہ جس سے خدا نے منع کیا ہو وہ نہیں کرے. مثال کے طور پر عورتیں اور مرد جمع ہو کے بغیر پردے کے اکٹھے مثلا ماتم کریں، زنجیر ماریں، حرام نہیں، ایسا نہیں ہو سکتا. باقی یہ کہنا کہ آواز بلند نہ کرو، یہ نہ کرو، اس کا اس میں جواب ہو گیا. جب تک کہ ہم اس کو امام حسین کی مصیبت کا ایک اظہار کا طریقہ سمجھتی ہیں اور شریعت سے اس کی طرف سے کوئی نئی وارد نہیں ہوئی ہے تو ہم کریں. جو دعویٰ کرتا ہے کہ یہ جائز نہیں ہے وہ آیت لائے، روایت لائے. کسی نے کہا ہو، کسی روایت میں ہو کہ سینہ زنی جائز نہیں ہے، یا رونا چیخنا جائز نہیں ہے، یا جلوس نکالنے جائز نہیں ہے. اس کو جو منع کرے گا ہم اس کو کم از کم یہ کہیں گے، کم از کم. اس سے زیادہ اگر ضرورت پڑی تو وہ بھی کہیں گے، کم از کم کہ میں تیرے سر پہ نہیں مار رہا ہوں، اپنے سر پہ مار رہا ہوں. تو لہذا تمام بر صغیر کے لیے میرا فتویٰ یہ ہے کہ خوب زنجیر مارو، خوب زنجیر مارو، خوب کم ازا نہیں کرو. جو آپ کو منع کرے کم از کم اس کو یہ کہو میں تیرے سر پہ نہیں مار رہا ہوں، اپنے سر پہ. نه آقا نمیشه، کار غلطی است. یه عده‌ای قماها رو بگیرن بزنن به سرهای خودشون، خونها رو بریزن که چه بشه؟ کجای این حرکت عزاداری است؟ تو سر زدن عزاداری است. شما نگاه کنید ببینید کسانی که
یک مصیبتی براشون پیش میاد تو سرشون میزنن، تو سینهشون میزنن. این عزاداری است، عزاداری معمولی است. اما کجا شما دیدید که یه نفری به خاطر مصیبت عزیزترین عزیزانش بیاد با شمشیر بزنه تو مغز خودش و خون بریزه از سر خودش؟ این کجا عزاداری است؟ این جعلی است. اینها چیزایی است که از دین نیست. بلا شک خدا راضی نیست. علمای سلف دستشون بسته بود، نمیتوانستن بگویند امروز روز حاکمیت اسلام است، روز جلوه اسلام است، نباید کاری بکنیم که جامعه اسلامی برتر، یعنی جامعه محب اهل بیت علیهم السلام که مفتخرند به نام مقدس ولی اصل ارواحنا فدا، به نام حسین ابن علی علیه السلام، به نام امیرالمؤمنین علیه السلام، این جامعه در نظر مسلمان‌های عالم و غیر مسلمان‌ها به عنوان یک گروه آدم‌های خرافی بی منطق معرفی بشوند. من حقیقتاً هر چی فکر کردم دیدم من نمیتوانم این مطلب رو که قطعاً یک خلاف است، یک بدعت است، این رو به اطلاع مردم عزیزمون نرسونم، نکنن این کار رو. بنده راضی نیستم. من قلباً اگر کسی تظاهر به این معنا بکند که بخواد خمه بزند، قلباً من از اون ناراضی هستم. این قطعاً خلاف است. این امام حسین به این معنا راضی نیست. من نمیدونم از کجا کدام سلیقه ها اینها رو همینطور هی میآورد داخل جوامع اسلامی ما، جامعه انقلابی ما. بسم الله الرحمن الرحیم و بهی نستعین و صلی الله علی سیدنا محمد و آله الطاهرین. عده زیادی در نامه ها و غیر نامه ها درباره غمه زنی از ما سوال میکنند. من میخوام به صورت شفاف و مستدل خدمت شما عزیزان این مسئله رو بشکافم. اولا شک و تردید نداشته باشید که غمه زنها روی عشق به امام حسین دارن غمه میزنن. ما در نیت پاک اونها حرف نداریم، راه اشتباه رفتن. مسئله عزاداری یا باید منصوص باشه یا اطلاقات باشه. به عبارت واضح تر، یا ببینیم ائمه خدا چه رقم عزاداری میکردن، و یا این است که یک اطلاقات و عموماتی درباره عزاداری باشه، ما به عرف مراجعه کنیم بگیم این مصداق عزاداریه. ائمه خدا مجالس تشکیل میدادن، مداحان می آمدن می خوندن اشعاری درباره عزاداری، صدا می زدن، خانوادهشون و دوستانشون رو می نشستن گریه می کردن و عظمت امام حسین رو در لابلای اون اشعار مداحان روشن می ساخت. این سبک عزاداری ائمه علیهم السلام. و بعدا نگاه میکنیم روایاتی که درباره عزاداری به طور مطلق صحبت میکنه، مراجعه به عرف میکنیم، ببینیم عرف چه چیزها را عزاداری میداند و چه چیزها را عزاداری نمیداند. گریه کردن عزاداری میدانند، سینه زدن امثال اون عزاداری میداند، ولی آیا قبر زدن هم در عرف مصداق عزاداری است؟ زمان ائمه معصومین بوده؟ نه. در عرف مصداق عزاداری؟ نه. از این گذشته این قبر زدن باعث شده است که دشمنان ما به وسیله آن دنیا رو بر ضد ما بشورانند، یعنی ایجاد تنفر کنند. عجیب است که از دوستان میگفت امسال هر شبکه‌ای از شبکه‌های مخالفین رو باز کردم، دیدم از مراسم عاشورا جز غمه زنی رو نشان نمیدن. اون مجالس باشکوه، اون دستجات باشکوه، اون برنامه‌های باشکوه، اون سخنرانی‌ها و مداحی‌های باشکوه، خبری از اونها نیست. هرچه هست فقط غمه زنی نشون میدن که دنیا رو از ما متنفر کنن. من اگر در مجلس غمه زنی باشم دوست دارم دست این غمه زن رو ببوسم، قمر از دستش بگیرم، بگم برادر عزیز
این غمه‌زنی امروز، حالا یک روز وضع دیگری داشت و بعضی علما درباره چیزی گفتن، امروز این غمه‌زنی به ضرر اسلام و تشیع. من دستو میبوسم، یه واحد انتقال خونم اون گوشه، میگم آماده باشه، برو خونت رو اونجا بده، با این خونت نجات بده شخص مسلمانی را، نه اینکه با این خونت مسلمانی رو به خطر بینداز. میدانم روی عشق امام حسین این کار میکنه، اما این راه درست نیست و از این گذشته ضرر زدن به خود در اسلام درست نیست. شما نگاه بکنید در این منظره های غم‌زنی، بچه کوچکی را آورده، بچه داره گریه میکنه، داره سرش غمه میزنه، این هم به تمام دنیا روزا نشان میدهند و اون وقت دنیا را از ما متنفر میکنن. اون عزاداری با شکوه را انجام بده، اون دستجات با شکوه انجام بده، اون برنامه های با عظمت انجام بده تا نام امام حسین در دنیا همه جا مورد علاقه واقع بشود. چرا این کار بشه؟ بعضی ها میگن حضرت زینب سلام الله علیه پیشانی رو به چوبه محمل زد. من باید عرض کنم اهل بیت سوار محمل نکردن، سوار شتران بی جهاز کردن. محمل علامت احترامی، از اسیران اهل بیت رو میخواستن احترام بزنن، سوار شترهای بی جهاز گاهی هم بچه ها میافتادن از اون پایی. چند تا کتاب معروف و معتبر من دیدم، یکی ارشاد مفیده، یکی مال ابو مخنفه، یکی کتاب دیگری است که امام حسین شب عاشورا به خواهرش گفت خواهرم صورت تو خراش نده، لطمه نزن، گریبان تو هم چاک نکن. چندین روایت آیا خواهرش برخلاف دستور برادر رفتار کرده؟ به هر حال باز تردید ندارم، تکرار میکنم، تردید ندارم که اینهایی که همه میزنن روی عشق به امام حسین دارن، حتی بعضی ها میگن سرشون به دیوار میزنن، بعضی ها میگن خودی شیشه درست بودن، اینا روی عشق به امام حسین، اما راه صحیح نیست. عزیزان کاری کنیم که امام حسین روز در دنیا عظمتش بیشتر بشه، مردم دنیا عاشقش بشن، اهدافش رو بدانن، کاری نکنیم که اسباب مشکلاتی بشود. من به همه شما، حتی به غم‌زن‌ها که انشاءالله مسیرشون رو عوض کنن دعا میکنم که مشمول شفاعت امام حسین باشن و کارشون مطلوب امام حسین باشه، منتها مسیر رو انشاءالله عوض کنن. و السلام علیکم و رحمت الله و برکاته. रहबर मुअज़्ज़म इनकलाब इस्लामी ने, सबसे बड़े मुहाफिज तशय्यो ने, मुहाफिज इस्लाम ने, आज जिस हस्ती ने तने तन्हा अपना सीना तमाम दुश्मनान के मुकाबले में सिपर किया हुआ है, वो हस्ती जो मीरास करबला को बचाने के लिए तन्हा मैदान में है, वो हस्ती जिसने तशय्यो को आज और आलम इस्लाम को दुश्मनों के शर से महफूज करने के लिए सारे खतरे अपनी जान पर खरीदे हैं, कि अगर लुबनान में तशय्यो खतरे में हो वो हस्ती वहां पहुंच जाती है, अगर वो हस्ती फलस्तीन में मुसलमान खतरे में हो वो हस्ती अपना सीना सिपर करके फलस्तीन के मुकाबले में ले आती है, अगर इराक में मुकामात मुकद्दसा खतरे में हो और अगर तशय्यो इराक में खतरे में हो वो हस्ती अपना सीना सिपर करके तशय्यो को और मुकद्दसात को बचाने के लिए सीना सिपर है, अगर यमन में तशय्यो खतरे में हो वो सीना सिपर करके आगे मैदान में है, अगर सऊदी अरब में तशय्यो खतरे में हो वो सीना सिपर करके उनके मुकाबले में आ जाता है, ललकारता है। उस हस्ती ने यह बताया कि ए आलम इस्लाम, ए मिल्लत इस्लाम, इस वक्त दुश्मन ने तुम्हारे लिए जो इकदाम किया बनु उमैया वाला, बनु उमैया ने
4000 رائٹر اور 9000 اینکر. یہ میں آج کی میڈیا کی زبان استعمال کر رہا ہوں تاکہ سمجھ میں آ جائے. 4000 حدیث گھڑنے والے، 9000 سخنران و اہل منبر انہوں نے خریدے تاکہ اہل بیت کے مقام کو جھکا سکیں، بنو امیہ کے دین کی ترویج کر سکیں. رب معظم نے پوری دنیا کو خطاب کر کے فرمایا، خطرے سے آگاہ کیا کہ اس وقت سنی و شیعہ ہوشیار ہو جائیں، خبردار ہو جائیں کہ اس وقت دو شیطانی طاقتوں نے، دو شیطانی ایجنسیوں نے، CIA نے اور MI6 نے. CIA امریکی جاسوسی ادارہ جو پوری دنیا میں فساد پھیلا رہا ہے، اور MI6 جو برطانوی جاسوسی ادارہ پوری اسلامی دنیا میں شر پھیلا رہا ہے. ان دونوں نے دو فرقے بنائے ہیں. CIA نے سنیوں کے اندر جا کر فرقہ بنایا اور MI6 نے شیعوں کے اندر فرقہ بنایا. CIA نے داعش بنایا. ٹونی بلیئر نے اقرار کیا 2 ہفتے پہلے کہ داعش اور تکفیری لشکر ہم نے بنایا ہے. آپ نے پڑھا، میں کوئی مخفی خبریں آپ کو نہیں دے رہا، بلکہ جو میڈیا میں آپ کے ملک میں بھی چھپی ہیں وہ باتیں آپ سے کر رہا ہوں. MI6 نے بنایا. ٹونی بلیئر جو 10 سال 8 سال برطانیہ کا وزیر اعظم رہ چکا ہے، اس نے یہ کہا کہ داعش ہم نے بنایا ہے. یہ چڑیل عورت ہیلری کلنٹن جو ابھی صدارتی انتخابات کی دوڑ میں ہے اور پہلے وزیر خارجہ تھی، اس نے اپنی کتاب میں لکھا ہے کہ تکفیری لشکر ہم نے بنایا ہے. اپنے علاقائی مشرق وسطی میں عرب دوستوں کے ساتھ، اتحادیوں کے ساتھ مل کر یہ تکفیری لشکر ہم نے بنایا ہے. کس لیے بنایا آپ نے یہ تکفیری لشکر؟ تشیع کے خاتمے کے لیے، ایران کو لگام دینے کے لیے، ولایت فقیہ رکن دین کو منہدم کرنے کے لیے یہ تکفیری لشکر بنایا کہ جہاں جہاں تشیع طاقت پکڑ رہا ہے وہاں پر آپ داعش کو روانہ کر دو، وہاں پر تکفیری لشکر، خونخوار آدمخوار لشکر بھیج دو. یہ انہوں نے لشکر بنایا. اور MI6 نے تشیع کے اندر لشکر بنایا. بنو امیہ کی چال ہے. بنو امیہ نے ایک لشکر شام میں بنایا اور ایک لشکر کوفہ میں بنایا. کوفہ کا لشکر علی کی فوج کے اندر بنایا. قرآن نیزوں پہ اٹھایا اور نیزوں پہ قرآن اٹھا کے علی کی فوج کو تقسیم کر کے 2 حصوں میں آدھا لشکر 12,000 کا علی کے خلاف فوج میں بدل دیا. خوارج کا، جن کے خلاف علی نے جنگ نہروان لڑی. یہ بنو امیہ کا نقشہ ہے پلید جو آج بھی عملی ہو رہا ہے. MI6 نے شیعہ فرقہ بنایا. شیعہ فرقہ، اس کا کام کیا ہے؟ اس کا کام بھی تشیع کو نابود کرنا، تشیع کو منہدم کرنا، تشیع کی بنیادیں سست کرنا، تشیع کے رکن منہدم کرنا، تشیع کے اندر تفرقہ ڈالنا، تشیع کو دیگر مسلمانوں سے لڑانا، دوسرے مسلمانوں کے مقدسات کی توہین کرنا، بے حرمتی کرنا اور فرقہ واریت کو ہوا دینا، مسلمانوں کے اتحاد کو پارا پارا کرنا، تشیع کے اتحاد میں رکھنا ڈالنا، ان کے مقدسات کی بے حرمتی کرنا، مجالس میں بیٹھ کر تشیع پر تہمتیں لگانا اور ملت تشیع کو بدنام کرنا. یہ فرقہ بنایا MI6 نے. اور اس کے جتنے بنو امیہ نے بنائے تھے اس سے کہیں زیادہ خطیب بنائے، اس سے کہیں زیادہ مفتی بنائے، اس سے کہیں زیادہ انہوں نے اینکر بنائے، اس سے کہیں زیادہ رائٹر بنائے، جن کا کام آج فقط تشیع میں اور مسلمانوں میں تفرقہ ڈالنا ہے. اور یہ دونوں لشکر آپ کو نظر آ رہے ہیں. ان لشکروں کا مقابلہ کیسے کیا جائے؟ جب بنو امیہ داعش بنا کر کوفہ سے آئیں اور کربلا میں گردنیں کاٹنا شروع کر دیں، اور پھر اس کے بعد کوفہ کے تشیع میں، حجاز کے تشیع میں، بصرہ کے تشیع میں اور دیگر مسلمانوں میں تفرقہ ڈالنے کے لیے فرقہ دیگر بنایا جائے، کیسانیہ کو بنایا جائے، امام سجاد کو نظر انداز کر کے اور دیگر شخصیتوں کو تشیع کا رہبر بنایا جائے. جب ایسی سازشیں شروع ہو جائے تو وہاں سیرت سید ساجدین تشیع بھی بچائے گی، اسلام بھی بچائے گی، قرآن بھی بچائے گی، کعبہ بھی
बचाएगी। इसलिए सैयद साजिदीन ने जब लोगों से कहा, लोगों जो मुझे जानते हो सो जानते हो, जो नहीं जानते वो जान लो मैं कौन हूं। अना इब्नो काबा, अना इब्नो जमजम, अना इब्नो मक्का। ए लोगों, मैं रसूल का फर्जंद हूं, मैं काबा का फर्जंद हूं, मैं मक्का का फर्जंद हूं, मैं वारिस हूं। न वो लोग जो हुकूमत के वफादार बनकर हमारे खिलाफ साजिशें कर रहे हैं, वो सिर्फ बैनर उठाए हुए हैं, फर्जंद मक्का मैं हूं। जिनका कब्जा है वो फर्जंद मक्का नहीं है, बल्कि मैं फर्जंद मक्का हूं। आज सीरत सैयद सज्जाद, बोलो, जबान खोलो, लब खोलो, अगरचे तो गर्दन में हो, अगरचे बेड़ियां पांव में हो, हथकड़ियां हाथों में हो, लेकिन जबानों पर ताले न डालो। अगर कोई खतीब, अगर कोई मुफ्ती, अगर कोई शख्सियत मिंबर पे बैठकर या कलम के जरिए अरकान तशय्यो व रुकन तशय्यो व रहबरी तशय्यो के खिलाफ आकर जबान खोले, मुकद्दसात की बेहुरमती करे, तो सब के सब जबान सज्जाद बनकर उसे कहो, अय्युहल खातिब, अय्युहल मुफ्ती, तू अवाम को खुशहाल करने के लिए अपने अल्लाह को नाराज कर रहा है। अगर आज तुम्हारी जबानें बंद रही, जिस तरह उन मुफ्तियों ने, उन खतीबों ने, उन रिवायत घड़ने वालों ने, मजदूरियों ने, फीसें लेने वालों ने लोगों को ऐसा दीन बताया, जिस दीन ने लोगों को दीनदार ऐसा बनाया कि हुसैन कत्ल हो जाए ये घरों में बैठे रहें, हुसैन की औलाद असीर हो जाए ये घरों में बैठे रहें, ये दीन इन खतीबों ने तरवीज किया। वो दीन तरवीज नहीं किया कि आज ऐसा मुफ्ती और ऐसा खतीब क्यों पैदा नहीं होता जो आकर विलायत फकीह के खिलाफ बजाय, विलायत फकीह के खिलाफ जबान खोलने के बजाय दाइश के खिलाफ जबान खोले, और आज ये कहे हर मिल्लत को, ऐ मिल्लत, अगर तकफीरी लश्कर नाबूद हो सकता है तो फकत अज़ादार हुसैन इब्न अली ये काम कर सकता है। जान ये हाजिर है अपनी रहबर जो करें इशारा, एक कदम भी मकसद से पीछे हटना न गवारा। वारिस है हम लोग विलायत और इमामत के, रहबर की है रहबर अपनी हिम्मत और सहारा। जिस दुश्मन के हाथ बढ़े उन हाथों को तोड़ेंगे, नहीं हम छोड़ेंगे, उठने वाले तूफान के तो हम मोड़ेंगे, अपने रहबर को तन्हा पर नहीं हम छोड़ेंगे।